Окуп берчи бир сүрө. Менби? Жок, Нариман, эме, арабча. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين، فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين. Күлбөгүлө. ويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون، الذين هم يراءون ويمنعون الماعون. Машаллах. Канчадасың? 7. 7десиң, э? Машаллах. Мына барыңарга сабак. 7 жашта баардык нерсени билет, а силер 7десиңер, жүрөсүңөр ойноп.